پورے پاکستان میں میرے کمیٹے بھجن والا دان ان دانا نا مالک مار اسماعیل اسراف لالی سن کروڑ شاباش شاباش زندہ باد زندہ باد واہ سوار واہ واہ سوار واہ بہت اچھے اس تو بعد ظفر اقبال شینا پرداد کے نو شینا الدہ باد علی محمد لگاری پرداد کے نو شاباش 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 سوار شاباش بہت اچھے زندہ باد نام زندہ باد جب میں اللہ دیو کنال جمع کرے نا شاباش شاباش جیو سوار جیو غلطی ایک نہیں کیمرا کتنا دام ہے بھائی ٹرے لگ رہا پرانا شاباش شاباش زندہ باد شاباش شاباش آندری گڑی ٹھہرا ہے واہ داد واہ شاباش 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 تو چکر تھی گاندو ملنا ہے زندہ باد اس تو بعد ظفر اقبال چھینا اپنا نام کہنا ہو غلطیاں ترائے شاباش شاباش زندہ باد واہ سوار واہ واہ سوار واہ بہت اچھے زندہ باد شاباش مشکی شاباش شاباش مشکی شاباش تو ترے چکر پورے نہیں تھی گئے ہاں ہیں ادھر کی ترے میں سامنے میرا پیڑے دوڑتا پے ڈان دے مال غلطیاں ترائے شاباش شاباش مشکیا شاباش Thank you.